ڪنهن شرابن طهورا لئه تسبيح پڙهي. ڪنهن شرابن طهورا لئه تسبيح پڙهي، ڪنهن انگورن جي لالچ تي سجدا ڪيا، ڪو لائق عبادت سمجهي جهڪيو، ڪنهن جهنم جي دڙڪن کان خطبا چيا. مون به چاهيو ته مان تنهنجو نالو وٺان، تنهنجي تسبيح پڙهان، توکي هر هر جهڪان، پر منهنجي مقدر ۾ اهڙي هئي نوڪري، تنهنجي سجدي ڪرڻ جي نه مهلت ملي. مان جي توکي جهڪيس پئي ته منهنجا ٻه چار روز گوڏا وجهي پيٽ ۾ ٿي ستا. پوء به مون کان پڇين ٿو مان حاضر آهيان. اي خدا اي خدا اي خدا اي خدا. مان زماني جو سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا. مون کان منزل هميشه ڪنارا ڪيا، وقت جي ڀيڙ ۾ مفت ماريو ويس، منهنجي نيڻن جي مقتل ۾ عصمت ڪٺي، منهنجي دل جو مدينو ٿي ويران ويو، منهنجي عزت جي ڪعبي کي ڊاٿو ويو، منهنجو معصوم بيوس برادر ڪٺو، منهنجي بابل کي رستي تي گهليو ويو، منهنجي ڀيڻن جي عصمت کي لٽيو ويو، منهنجي مادر جو ڪوئي سهارو نه ٿيو، منهنجو جيون ۾ ايڏو ٿي نقصان ويو. مان زماني جا زندان ڪاٽيو اچان، پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا! منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر، منهنجي عملن جي بيشڪ ڀلين تور ڪر، منهنجي پورهيت هٿن جو پڙهي فلسفو، پوء جي چاهين تون مون کي پنهنجو چور ڪر. مون حرن کي هلائي ڪيا حج پئي. مون زمينن کي کيڙي زڪواتون ڏنيون. تنهنجو هاري به مان، تنهنجو پورهيت به مان. پوء مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا!